مرچ والے پکوڑے تیار تھی ڳئے خیر نال۔ مرچ والے پکوڑے تیار کر کے آلو والے پکوڑے شروع کریندے پیوں ولا۔ سنگت خیر نال چپس تیار تھی ڳئی ہے۔ جئیں بھرا کھاوݨے والے آوݨے، چپس ہے چپس۔ چپس تیار کر گھدے سے۔ اڳوں تے ٻیا پراسیس ݙیہدوں پہلے کیا کرݨے والا۔ ہاں، آؤ پئے ساݙے نال۔ جانو، تھوڑا wait, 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 wait. السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت؟ اللہ پاک تہاکوں خوش رکھے، ہسدے تے وسدے رہو سنگت۔ تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل وقت پردیسی۔ اڄ دا ساݙا جیڑھا ولاگ شروع تھی عرب دے وچ البیک ملدے۔ اساں او آپ خود بݨیندے رہندوں، او تہاکوں ݙکھاؤں، وزٹ کروں، کیڑھے طریقے ہر شے بݨیندوں، کیڑھے طریقے کیا کیا چیز استعمال تھیندی ہے۔ متاں دی ڳالھ ہے، تساں بݨا سڳو۔ او تہاکوں ݙکھاؤں۔ اے جوان سئیں مرغے کوں کٹھی پئے، مرغے دے چوکھے حصے کریندا پئے، مرغے دے چار حصے کریندا پئے جوان۔ مرغے دے چار حصے کر کریں تے ولا انہیں کوں تڑکیسوں گھیو دے، مسالہ وغیرہ لا۔ ولا سئیں کوں آکھیا اے آلو ہن، آلو ݙیکھاں چپس بݨیسوں۔ اے بیسݨ تھی ڳیا۔ سئیں کوں آکھیا اے مرچاں تھی ڳیاں۔ مرچاں توں بعد ولا اتھاں ایندے وچ گھیو سٹیسوں۔ کم سارا اوکے کروں۔ نال نال ساݙے رہ ونڄو، ساݙا کچن ایہو ہے ولا۔ نال نال رہ ونڄو، تہاکوں ساری ویڈیو ایندے وچ ݙکھیندوں بھئی کیڑھے طریقے شروع کیتا ونڄے۔ السلام علیکم سئیں زبیر خان۔ وعلیکم السلام گدا۔ اے کیا کریندے پیو سئیں؟ اے گدا چپس بݨیندے پیوں۔ اے کیڑھی چپس ہے تیݙی؟ کیوں حیران تھیندا پئیں، میݙے آلو ہی کٹیندے پئے ہاں۔ ہاں۔ آلو ابا، اے جو آلو کٹی کھڑا نا، اے ݙیندا پیا آلو۔ ہاں۔ ولا اتھاں ایکوں رکھیساں، ولا اے ݙے۔ ایں طریقے دے چپس بݨدے اتھاں۔ اچھا۔ اے تیکوں میں ݙساں، ہݨ ݙیکھ۔ چپس بݨ ڳئے کائنا؟ ہاں۔ ایں طریقے چپس بݨسی۔ اے چپس بݨیندے پیوں، ولا تیکوں پتہ ہے، پکوڑے دے نال دا ہر شے ہووݨی لازمی ہے۔ صحیح ہے۔ اچھا۔ ہک وار ٻڈھے ہاریندن یا جیتیندن؟ انشاءاللہ جیت ویندن یار۔ انشاءاللہ، انشاءاللہ۔ لائک کرو۔ کیا آہدے پیو سئیں؟ فارورڈ کرو۔ اساں سݨیا کائنی، کیا آہدے پیو؟ چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، ولا ایکوں فالو we کر چھوڑو چینل کوں۔ اچھا، اچھا۔ گھنٹی دے زور ہی ݙے چھوڑائے ولا۔ ٹھیک ہے، ٹھیک۔ صلاح ہے نا۔ پاکستانی ہک کم جو کروں کھڑے نا۔ چنڳا کوئی ولا ہی کما کے۔ ویسے جلوں دکان جلوں۔ حاجی چپس والا مشہور تھی ویسوں۔ انور شاہد آہدا نہیں، غریبو۔ غریبو حرامی ہو، اپݨا کام کرو۔ سنگت خیر نال ماشاءاللہ گھیو گرم تھی ڳئے۔ پہلے مرچ والے پکوڑے بݨیندوں۔ مرغے کوں مسالہ لڳ ڳئے خیر نال۔ ہݨ سٹیندوں ولا اڳی تے ݙیہدوں پراسیس شروع کریندوں۔ ساݙے نال نال رہ ونڄو۔ چپس بݨی رکھی ہے۔ چپس اے ہے، اے جوان تھوم تے ادرک کٹیندا پئے، اے ولا ایندے وچ سٹیسوں تاکہ ذائقہ کجھ چنڳا ماشاءاللہ آوے، ٹیسٹ آوے۔ مرچ والے پکوڑے تیار تھی ڳئے خیر نال۔ مرچ والے پکوڑے تیار کر کے آلو والے پکوڑے شروع کریندے پیوں ولا۔ سنگت خیر نال چپس تیار تھی ڳئی ہے۔ جئیں بھرا کھاوݨے والے آوݨے، چپس ہے چپس۔ چپس تیار کر گھدے سے۔ اڳوں تے ٻیا پراسیس ݙیہدوں پہلے کیا کرݨے والا۔ ہاں، آؤ پئے ساݙے نال۔ پکوڑے بݨا گھدے، چپس بݨا گھدے سے۔ ہݨ بݨیسوں پیس۔ پیس دا جیڑھا طریقہ کار ہے، او تہاکوں میں ݙکھینداں، نال ݙیکھ گھنو۔ ماشاءاللہ، پیس بݨے رکھے نے، انہاں کوں بیسݨ لڳے رکھے، مسالہ لڳا رکھے، ہر شے فٹ تھئی رکھی ہے۔ گھیو ذرا گرم تھی آوے، گرم تھی ہوسی، ولا ایندے وچ سٹیندوں، ولا اڳی تے ݙیہدوں بھلی ایندا ٹیسٹ کیویں بݨدے۔ تھوڑا گیس زیادہ کھول کھڑیندوں، ماشاءاللہ بہترین ٹیسٹ آسے۔ جانو، تھوڑا wait, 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 wait. خیر نال ماشاءاللہ مرول تیار تھی ڳئے، ماشاءاللہ جوان سارے۔ الحمدللہ۔ الحمدللہ۔ جوان ماشاءاللہ ٻہہ ڳئن، ساݙے واہوں کوں وک ݙے ڳئے، چھوکرے وائے، عمر کر ڳیا۔